Bonjour mes élèves, نكملوا les exercices ديالنا اللي كنا بدينا ياك ديال la grammaire. Les objectifs de cette leçon: reconnaître les comparatifs et les superlatifs et savoir les employer. نتعرفوا عليهم ونعرفوا نستعملوهم صافي في des phrases. Je m'entraîne. Entoure les comparatifs. قالك دور على les comparatifs. شنو هما les comparatifs؟ هما les outils de comparaison وسيلة المقارنة. Le temps est plus important que l'argent. يعني الوقت ولا الزمن يعني مهم أكثر أهمية من l'argent من المال. فين هو le comparatif هنايا عندنا؟ هو plus important que entoure. Ça fait? Ce bénévole porte de lourds pots de fleurs. Il est fort comme un lion. يعني هذا المتطوع يحمل يعني ديبو يعني هذوك اللي كنديروا فيهم لي فلور يعني ديال التراب لي فاز ديال التراب يعني ثقالين. إلي فور كوم ان ليون يعني هو قوي مثل الاسد. وشنو هو هنايا لو كومباراتيف عندنا؟ هو كوم صافي كيقارنوه بالاسد يعني بقوه ما هو قوي وكيهز الثقل. Elle est moins ambitieuse que sa sœur. يعني إنها أقل طموحا من أختها. لو كومباراتيف هنا عندنا ديال l'infériorité moins. Ça fait moins que. Omar a autant de qualités que de défauts. يعني عمر عنده قد الخصال يعني المزايا ديالو قد لي ديفو ديالو. Ça fait autant de que يعني ليغاليتي عنده قد لي ديفو ديالو قد الحوايج الزوينين اللي فيه. صافي لا اونتور سيت انا سطرت عليهم. صافي autant de que. هشام est aussi talentueux que son frère. يعني هشام هو كذلك موهوب. talentueux هو شي واحد اللي عنده لي طالون يعني المواهب. هشام est aussi talentueux que son frère يعني موهوب مثل أخوه. وشنو هو لو كومباراتيف عندنا؟ هو aussi que. صافي نكملو هنا السؤال الخامس. قال complète les phrases avec les mots suivants. يعني عندنا دي فراز غنكملوهم بهاد لي مو اللي عطينا هنا بهاد لي كومباراتيف. عندنا لو بلو لو meilleur moins que aussi que comme. كل وحده غنديروها في المكان ديالها المناسب ياك. لا بروميير فراز nous sommes nombreux شي حاجه لي في هادو اللي فيهم دو هكا جوج بلايص غادي تكون فيهم اللي فيهم جوج كلمات. شتي هذه غير كلمه وحده هذه كلمه وحده هذه دو مو شتي وهذا ان سول مو. يعني غادي تكون هنايا اما موان كو ولا اوسي كو. nous sommes nombreux que les filles ولا نقدروا نقولوا nous sommes moins nombreux que les filles ولا nous sommes aussi nombreux que les filles. صافي votre programme يعني البرنامج ديالك اي غتكون كلمه وحده هنايا. c'est le travail apprécié. هنا تكون عندنا كلمه وحده. il est actif sans père. هنا غادي شي وحده غادي تكون بهذوك فيهم كلمتين. cet athlète est rapide l'éclair. شتي هنايا يعني هاد العداء انه سريع غالبا غتكون هنا كوم ولا حيت عندنا ليكلير يعني مشبينو بالبرق. ليكلير هو البرق. صافي غنبداو هنايا. nous sommes دابا هادو الولاد كيهضروا كيقولوا nous sommes nombreux que les filles moins nombreux ولا aussi nombreux que. غادي نديرو moins nombreux يعني اقل من يعني اقل عددا ولا من الفتيات. nous sommes moins nombreux que les filles. Ça fait votre programme est le meilleur. شي غنديرو le meilleur. يعني الأحسن ولا الأفضل. c'est le travail إنه يعني هذا العمل c'est le travail apprécié يعني الأكثر le plus apprécié. صافي c'est le travail le plus apprécié. apprécié هي ملي كان lorsqu'on détermine
يعني لا فالور ولا لا فالور ديال لا شوز ديال كيلك شوز، يعني الاكثر تقييما. صافي. c'est le travail le plus apprécié. il est actif que son père. يعني حتى هو il est actif بحالو بحال باباه. صافي. il est aussi غنديرو هادو اللي فيها دو مو. il est aussi actif que يعني حيوي ولا نشيط بحال الاب ديالو que son père. cet athlète est rapide l'éclair. شنو اللي بقات لنا comme مثل، يعني هاد العداء سريع مثل البرق. cet athlète est rapide comme l'éclair. d'accord. je m'évalue يعني أقوم نفسي ولا indique le rapport exprimé par chaque comparatif souligné. واش كي اكسبريمي لنا لانفيريوريتي لا سوبيريوريتي ou bien l'égalité. هادو اللي مسطرين عليهم، هادو لي كومباراتيف اللي مسطرين عليهم شنو علاش كيدلونا. صافي. tu es plus sévère que d'habitude. يعني انت اكثر صرامه كيما اكثر صرامه كيما متعودين عليك. صافي. tu es plus sévère que شنو كتعبرنا plus que la supériorité. صافي. نكتبو supériorité. يعني وليتي بلو سيفير كالعاده، يعني ما وليتي قاصح بزاف. لو جاردان اي اوسي بو كو لا فيلا. يعني الحديقه جميله بحال لا فيلا. صافي. اوسي كو يعني اون ايغاليتي، بحالها جميله بحال لا فيلا. سي ان رابور ديغاليتي ديال التساوي ولا ديال المساواه. ce bénévole est moins bavard que les autres. يعني هذا المتطوع اقل ترتره من الاخرين. بافار شي واحد اللي فيه كيهضر بزاف، هضره الخاويه. ترتره كيترتر بزاف، فيه الترتره. صافي. ce bénévole est moins bavard que les autres. هنا لو كومباراتيف عندنا هو moins que. il exprime l'infériorité يعني اقليه infériorité. صافي. infériorité هو الدرس ساهل في الاول كيبان صعيب، ولكن ملي كتبدا كتفهمو داكشي مع لي فراز وكتشوف لي زيكزامبل صافي كتفهمو مزيان. cette fille a autant de talent que sa camarade. يعني هاد البنت عندها المواهب بحال صاحبتها. autant que يعني قدها قد، يعني هنا كنقولوا لا quantité autant que. cette fille a autant de talent que sa camarade يعني l'égalité بحال صاحبتها في المواهب. صافي. égalité. ce sportif est aussi fort que son entraîneur. يعني هذا الرياضي يعني قوي مثل المدرب ديالو، بحال المدرب ديالو في القوه. ce sportif est aussi fort que son entraîneur. هنا شنو لو رابور اللي عندنا؟ لو رابور d'égalité. aussi que يعني قوي بحال المدرب ديالو. هنايا écrit des phrases en utilisant les comparatifs et superlatifs suivants. صافي. حنا غنعطيو دي فراز ونستعملو فيهم هاد لي كومباراتيف هادو اي لي سوبرلاتيف. صافي. اول كومباراتيف عندنا هي اوسي كو يعني مثل ديال ليغاليتي. هذا شنو غادي نديرو؟ اون فراز غادي نديرو باغ اكزومبل ما سور. غنديرو ما سور اي اوسي ma sœur est aussi ça fait est aussi grande que ma sœur est aussi grande que ma cousine. كنقارنوها بلا كوزين ديالنا. صافي. هاي صافي. ma sœur est aussi grande que ma cousine. شنو هذا؟ plus que. شنو غنديرو plus que؟ غنديرو عاوتاني فريد et
نستعملوا لو كومباراتيف ديالنا اللي هو plus que plus timide يعني خجول يعني فريد اكثر خجلا من خوه ولا plus timide que امين صافي. هادو غير دي زيكزامبل تقدروا نتوما تزيدوا ديروا دوطخ زيكزامبل. ما سور اي اوسي غروند كو ما كوزين يعني اختي كبيره بحال ما كوزين. ولا غروندور هنا تقدر ماشي تكون غروند يعني في لاج ديالها يعني غروند يعني في لا طاي ديالها شي واحد كيكون يعني طويل ويعني عامر مقاد قد الطول قد العرض. ما سور اي اوسي غروند كو ما كوزين. فريد اي بلو تيميد كو امين يعني فريد اكثر خجلا من امين. شنو بقات لنا هذه الثالثه autant de que par exemple غندير j'ai autant ça fait j'ai autant de quoi de jouets. J'ai autant de jouets que mon frère. Ça fait j'ai autant de jouets que mon frère يعني عندي اللعاب اللي عندي قد اللي عند خويا عندنا نفس العدد ديال اللعاب. j'ai autant de jouets que mon frère. شنو بقى لنا الاخر moins que. شنو غنديروا في moins que يلا فكروا معايا moins que غنديروا par exemple votre quartier. Ça fait votre quartier est moins غنستعملوا الكومباراتيف ديالنا est moins calme يعني الحي ديالكم اقل هدوءا من الحي ديالنا. الحي ديالكم فيه صداع بزاف فيه لو بروي. votre quartier est moins calme que le nôtre. صافي غنكتبها لكم هنايا باش ما كتبان لكمش que le nôtre. صافي votre quartier est moins calme que le nôtre يعني اقل هدوءا من الحي ديالنا. بقات لنا التاليه شنو هي لا ميور. لا ميور شنو غادي نديرو votre idée فكره ديالكم votre idée est la meilleure يعني الاحسن. فكره ديالكم يعني الاحسن فكره هي la meilleure. صافي votre idée est la meilleure. صافي احنا درت لكم كيلكو زيكزامبل. المهم غادي تتبعوا هاد لي زيكزامبل وتقدروا ديروا نتوما دوطخ فراز. صافي يلا mes chers élèves نخليكم على بروشين سيونس ان شاء الله. بون شانس.